السلام عليكم ورحمة الله وبركاته. سلام ديتراتشو. بمجمرة الله سبحانه وتعالى يصومنا ونصوم رمضان عندهم يسجرنا شو صلاة يسرنا شو نتقى على عبادة وشاملكوش الله عندي كفلا ما صنع لهن سلا عيد صلاة السجاجر عندي لنجاراتشو يعيد صلاة عندما يتوقعوا ሁለት ረካ ነው የሚሰገደው ሜዳ ሄዳችሁ ከሙስሊሞች ጋር ወጣ ብላችሁ መስገድ አለባችሁ ይሄን ያልቻለ ሰው ቤት ውስጥ ለሚሰግዱ ደግሞ በምን ሁኔታ እንደምትሰግዱ ልንገራችሁ ቤትም የሚሰገደው ውጭም የሚሰገደው አንድ አይነት ነው ነገር ግን ያሰጋገዱን ስርዓት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባስተማሩት መሰረት ልግለጽላችሁ በመጀመሪያ የዒድ ሶላትን እንደምትሰግዱ በልባችሁ ትነይታላችሁ ግልጽ ነው አይደለም በልባችሁ ታስባላችሁ የዒድ ሶላትን እንደምትሰግዱ لأنه يشترط النية في جميع الأعمال لصحتها كما قال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى بلباتشو كنيتاتشو بهالا تكبيرة الإحرام مجمرة الله أكبر تلالاتشو كزيا بهالا بتكتاتاي سدس غزي الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بتكتاتاي سدس غزي تكبيرة تلالاتشو قلت ما يرلا يمجمرة تكبيرة الإحرام غير سبعة تباتك علي معنا كزيا سبحانك اللهم وبحمدك تبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة الفاتحة الحمد لله رب العالمين سورة الفاتحة تقرأ الله كذا بمقدم سبح اسم ربك الأعلى تقرأ الله ይሄን ያልቻለ ሰው የሚያውቀው መቅራት ይችላል ችግር የለም ከዚያ በኋላ ሩኩዕ ትወርዳላችሁ ወደ ስጁድ አጠቃላይ እሱን ከጨረሳችሁ በኋላ ወደ ሁለተኛው ረካዓ ስትመለሱ الله أكبر تلونا بتكتها هون دقمو أمس كزيت لعلاشه الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أمس كزيت بتكالي سدست تكبيرة مالتنا يهولتني وركعة كبتشوا على رلا يمجمر وركعة بتكالي سبعة تكبيرة يهولتني وركعة بتكالي سدست تكبيرات تلعلاشه مالتنا لكرسون كجرساتشو بهالا سورة الفاتحة تقرأ لاشه كزيا بهالا هل أتاك حديث الغاشيان تقرأ لاشه كلتنا على رلا كزيا بهالا ركوع لاشه مع السلامة بس لمجرش عليه مالنا ይህ ነው የዒድ ሶላት አሰጋገድ ቤታችሁ ውስጥ ለምትሰግዱ ሰዎች ወደ ሜዳ ሄዳችሁ ከሙስሊሞች ጋር ለመስገድ ያልተመቸው ወይንም ችግር ያጋጠመው ሰው ማለት ነው። አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ